لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. مثل الذين ينفقون أموالهم في سبيل الله كمثل حبة أنبتت سبع سنابل في كل سنبلة 100 حبة والله يضاعف لمن يشاء والله واسع عليم. آمنت بالله، صدق الله خالقنا العظيم، وصدق رسوله النبي الكريم الأمين، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ سارے بھرا محبت نال مل کے پڑھو، اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه وبارك وسلم وصل عليه۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله۔ بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله۔ نہایت ہی واجب الاحترام، قابل صد احترام، میرے پیارے عزیز دوستو، بھائیو، بزرگو، نوجوان ساتھیو، اللہ رب العزت دی ذات دا بے حد، بے انتہا کرم ہے کہ جیڑھے مالک نے میکوں تہاکوں جمعۃ المبارک دی ادائیگی دا موقع عطا فرمائے۔ اس بے نیاز دا فرمان عالی شان ہے، قرآن مجید فرقان حمید دے اندر صدقے دے بارے میں کجھ عرض کیتا ہا۔ اڄ وی ہوں سلسلے دے اندر آیات مبارکہ پڑھی ہے۔ فرمائے، مثل الذين ينفقون أموالهم في سبيل الله۔ فرمائے، انہیں لوگیں دی مثال جیڑھے اللہ دی راہ وچ خرچ کریندن اپݨا مال، کمثل حبۃ، اوں گندم دے داݨے دی طرح ہے کہ جیکوں زمیندار کاشتکار زمین دے اندر سٹ کے آندے۔ جیویں اڄ کل گندم دی بجائی دا موسم ہے، میݙے رب نے سادہ مثال بیان کیتی ہے تاکہ سمجھݨ دے اندر کہیں بندے کوں دشواری دا سامنا نہ کرݨا پووے۔ فرماؤ، کاشتکار دے اوں گندم دے داݨے دی مثل ہے کہ جیکوں زمین دے اندر سٹ کے آندے، اللہ تعالیٰ ہک داݨے دے وچوں مالک ست سٹے پیدا فرمیندے۔ کمثل حبۃ انبتت سبع سنابل، ست ڈالیاں، ست سٹے، او ہک داݨا ٻوٹا مریندے، ٻوٹے وچوں ست سٹے خدا پیدا کریندے۔ فی کل سنبلۃ 100 حبۃ، ہر سٹے دے اندر تیݙا رب 100 داݨا پیدا فرمیندے۔ قربان تھیواں، کینجھی سوہݨی مثال صدقے دی میݙے رب نے قرآن پاک وچ بیان فرمائی ہے۔ فرمائے، واللہ یضاعف لمن یشاء۔ اے صدقے دے اجر دی حد کائنوے، متاں سمجھو جو ثواب ایہو جتنا ہے، ہک داݨے دے بدلے 700 داݨے دا۔ فرمائے، نا، واللہ یضاعف لمن یشاء، اللہ جیندے واسطے چاہندے، ایں کنے وی ثواب دگنا اونکوں عطا فرمیندے۔ قربان تھیواں، یعنی کہ اتنا اجر جیندی کوئی حد کائنی۔ آؤ میرے پاک نبی دے پیارے غلامو، اللہ کریم نے قرآن مجید دے اندر ارشاد فرمائے، میرا بندہ، جیڑھا توں صدقہ کریندے، تیرا رب سارا کجھ تیری محبت کوں ڄاݨدے۔ واللہ واسع علیم، اللہ وسعت والا، علم رکھݨ والی ذات۔ مالک ڄاݨدے کون کیڑھی جگہ تے صدقہ ٻیٹھا کریندے، کون خیرات ٻیٹھا کریندے۔ میرے پاک نبی دے پیارے غلامو، قیامت دا میدان ہوسی، انسان میدان محشر دے اندر ٹرسی، پہاڑ نیکیں دے پچھوں ودے ٹردن۔ عرض کریسی، اے نیکیاں میں تے نہیں کیتیاں۔ جواب ملسی، او ہک داݨہ جیڑھا تیں راہ خدا وچ خرچ کیتا ہا، تیݙے پروردگار نے اوں داݨے کوں پاݨی وی ݙتا، نشو و نما وی کیتی۔ او ہک داݨہ پہاڑ دے برابر بݨ ڳئے، اوندا اجر و ثواب۔ اڄ جیڑھے پہاڑ ودے ٹردن، او دنیا دا صدقہ خیرات ہی وی جیڑھا راہ خدا وچ خرچ کر کے آئیں۔ میرے بھائیو، اے صدقہ اتنا برکت والی چیز ہے۔ ݙوجھی روایت تے چندے جواب ملسی، جیڑھی نیک اولاد پچھوں چھوڑ کے آیا ہاویں، تیݙے مرݨ دے بعد تیݙا عملیں دا کھاتہ بند تھی ڳیا ہا، نماز، روزے، حج، زکوٰۃ رک ڳئے ہن، صدقے خیرات کوں بریک لڳ ڳئی ہئی، لیکن او ہک کھاتہ نیک اولاد والا تیݙا چلدا رہ ڳیا ہا۔ تیݙا ٻچہ تیݙے مرݨ دے بعد تیݙے حق اچ دعائیں منگدا رہ ڳئے، رب دی بارگاہ وچ فریاد کریندا رہ ڳئے۔ اے جیڑھے نیکیں دے پہاڑ ہن، اے تیݙی نیک اولاد دیاں او دعائیں ہن جیڑھا نال ودیاں ٹردیاں۔ اے صدقہ وی مرݨ دے بعد فائدہ ݙیندے، نیک اولاد وی مرݨ دے بعد فائدہ ݙیندی ہے۔ میݙے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، انسان دنیا توں ٹر ویندے، انقطع عملہ الا بثلاث، اوندا نیکیں دا کھاتہ منقطع تھی ویندے، نظام رک ویندے، مگر ترائے چیزاں ہن جیندے نال انسان دا کھاتہ چلدے۔ آقا، او کیڑھیاں کیڑھیاں چیزاں ہن؟ فرمایا، علم نافع، نفع ݙیوݨ والا علم چھوڑ کے آ۔ ایہو جیہا علم چھوڑ آئے جیندے نال مخلوق نفع چیندی رہ ڳئی ہے۔ خود حافظ قرآن آ، 100 ٻچے کوں قرآن دا قاری بݨائے، 100، 1000 کوں بݨائے، ہزار لکھاں کوں بݨائے، جے تک علم قرآن دا ٹردا رہ ڳئے، استاد دی قبر تے رحمت خدا دی وسدی رہ ڳئی ہے۔ اور پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، او صدقۃ جاریہ، یا صدقہ جاریہ چھوڑ آئے، صدقہ کر آئے، راہ خدا وچ مسجد بݨوا کے آئے، یتیم خانہ، درس بݨوا کے آئے۔ ایہو جئی مسجد بݨوائی سی جتھاں دھرتی نماز پڑھدی رہ ڳئی ہے، اللہ اکبر، رب دی تسبیح پڑھدی رہ ڳئی ہے۔ اللہ دی قسم ہے، او خوش قسمت لوگ ہن جیڑھے مسجد تعمیر کر ڳئے ہن، جیڑھے ایندے بنیاداں بݨا ڳئے ہن، دیواراں بݨا ڳئے ہن، چھتاں تعمیر کر ڳئے ہن، خود تے قبراں دے اندر ونڄ ستے ہن۔ ہزاریں دا مجمع اڄ وی نماز پڑھدے، توڑے قبراں وچ ستے پئے ہن۔ جیویں نیکیں دا کھاتہ تیݙا ساݙا چلدا پئے، مسجد بݨاوݨ والیں دا کھاتہ وی ایویں برابر چلدا پئے۔ اور تریجے نمبر تے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمائے، ولد صالح یدعو لہ، مرݨ دے بعد نیک اولاد چھوڑ کے آئے، جیڑھے پیو ماں واسطے دعائیں منگدے رہ ڳئے ہن۔ ٻچہ قرآن دا قاری ہا، قرآن دا حافظ ہا۔ ہک بندے خواب ݙٹھے، رات the time ہے، ستا پئے، میدان محشر لڳا پئے، پھلاں دی بارش وسدی پئی ہے، دھرتی پھل چݨدی ودی ہے۔ ہک جوان جیڑھا اچے ٹٻے تے ٻیٹھے، پھل نہیں چݨدا۔ خواب ݙیکھݨ والا بہت نیک آدمی پچھݨا کریندے، اے جوان، دھرتی جیڑھی پھل ودی چݨدی ہے، راز کیا ہے؟ واقعی جیڑھا مخلوق دعائیں منگدی ہے تے ایصال ثواب کریندے ہن، اللہ جیڑھے فوت تھی ڳئے ہن سارے تک پہنچا۔ اے انہیں دیاں دعائیں پھل بݨ کے وسدے ہن، اساں اتھاں چݨدوں۔ فرمایا، توں کیوں نہیں چݨدا؟ آہدے، میݙا ٻچہ حافظ قرآن ہے، کم حلوائی دا کریندے، کڑھائی بھا تے چڑھیندے، ݙو سپارے منزل دے قرآن دے روز مکمل کریندے۔ ایݙوں کڑھائی بݨدی ہے، ایݙوں منزل مکدی ہے۔ دعا منگدے، اللہ ایندا ثواب میݙے بابے کوں پہنچا ݙے۔ میں جڳ وانگوں محتاج نہیں، میݙا پتر حافظ قرآن ہے، میکوں در در تے ونڄݨ دی لوڑ نہیں، میݙا اجر و ثواب روزانہ میݙے تک پہنچ ویندے۔ کتنا خوش قسمت او جوان ہے جیندا ٻچہ حافظ قرآن ہے۔ اپݨے ٻچے کوں رب دا قرآن پڑھاؤ، نیک صحبت اچ ٻلہاؤ، نماز دی پابندی کراؤ۔ ایہا اولاد دعا کریسی، قیامت آلے ݙہاڑے پہاڑ بݨ کے ایہا دعائیں تہاݙے ساݙے نال چلسن۔ کوئی صدقہ جاریہ دا کم کر ونڄو، کوئی علم دھرتی کوں ݙے ونڄو، تاکہ تہاݙے مرݨ دے بعد مخلوق فائدہ ہی چیندی رہے، اللہ تہاݙے قبراں تے رحمتاں ہی وسیندا رہے۔ میݙی دعا ہے جیڑھے بزرگ اے جامع مسجد تعمیر کر کے اڄ ساݙے کنے رخصت تھی ڳئن، او بھیݨیں، او بھرا، او بزرگ جیندا حصہ اللہ دے گھر اچ شامل تھیا پئے، اللہ انہاں دے قبراں تے بے حساب رحمتاں دا نزول فرماوے۔ تساں وی زندگی دا پتہ کائنی، ہر جمعے اپݨا 100 والے نوٹ دا حصہ کم از کم رلائی رہے، متاں زندگی دا آخری جمعہ ہووے۔ اگر ہی تیݙے پیسے نال کہیں ٻچے قرآن دی ہک آیت ہی پکا گھدی، ہک سپارہ منزل دا یاد کر گھدا، جے تک او قرآن پڑھیندا راہسی، پڑھدے راہسن، استاد شاگردیں کوں پڑھیندے راہسن، تیݙی قبر وی ٹھردی راہسی۔ اللہ میݙی تہاݙی حاضری قبول فرماوے۔ آمین ثم آمین۔ وما علینا الا البلاغ۔